از دیار ملک فیض‌آباد ما. بوی دارد نشأه دارد هر دری آباد ما. هر کسی با مهربانی پای ماند سوی آن، مهربانی بیند و در چهره های شاد ما. نوری دیده تاج سرگوی ما خوش آمدید، مهمانانی عزیزی در گهی آباد ما. Уважаемые гости, приветствуем вас и говорим добро пожаловать в наш прекрасный солнечный городок Файзабад. Желаем вам провести приятное и веселое время в эти дни. Еще раз добро пожаловать. Dear guests, we salute you to our sunny and lovely town Faizabad. We wish you a pleasant and fun time these days and welcome again. فیض خیزد دایما از خاک فیض‌آباد ما. فیض فیض‌آباد باشد خانه آباد ما. خوش آمدید مهمانان عزیز و دیار فیض‌ریز فیض‌آباد. Manaman, bachoo bey. Azor Ahmad. Bachoo ya noş kadar. Mehmonu. Namaste.